فرما دے ہے میرے مالک، دل و امین نکل دی پئیے اللہ تیرے دربار چ رمضان دا خطبہ جمعائی اور با برکت مہینہ با برکت گھڑی تے با برکت لمحہ جا رہے آئی۔ تیرے نبی نے فرمایا جمعے دے دوران جڑی دعا منگی جائے اللہ خطبے دے دوران دعا قبول کردا ہے میرے مالک اج اسی دنیا چ ہار چکے آؤ، ہے میرے مالک اسی غریب ملک دے باسی آؤ، ہے میرے مالک آج جدید ملکاں دے اندر بربادی اتر گئی، بڑے بڑے ویٹو پاور اور سپر پاور طاقتاں تیرے آگے زیر ہو گیا میرے مالک، اسی دعا کرنے آؤ، ہے میرے لاجپال، ہے میرے خالق و مالک، ہے میرے غریب نواز مولا، ہے میرے غریب نواز مولا، ہے میرے لاجپال مولا، ہے میرے غریب نواز مولا، آج خطبہ جمعہ چے اسی دعا کرنے آؤ، ہے میرے لاجپال مالک تیرے دربار دے اندر دلوں دعا کرنے آؤ، اللہ اس ملک دی حفاظت فرما کے اس بیماری دا خاتمہ فرماؤ، سارے آمین کہو۔ جدو مسلمانوں احمد مجتبی نو ماننے والوں میرے مدنی تاجدار حلیمہ دے رائدار دا کلمہ پڑھنے والوں میرے مسلمان بھائیوں، جدو امام عالی مقام حسنین دینوں نہ جانو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں عرض کرنا چاہ رہے ہیں ماہ رمضان دا مہینہ اور دوستہ جاننا میں بڑے بڑے سفید پوش لوگاں دی زندگی دعات لگی ہوئی ہے، بڑے بڑے سفید پوش لوگ کسی کے ہاتھ کرن تے مجبور ہو گئی، عرض کرنا چاہ رہے ہیں بڑے بڑے صاحب حیثیت لوگ ایس لاک ڈاؤن دی وجہ تو آج گھریلو زندگی گزار رہے نے، لاک ڈاؤن چ زندگی گزار رہے نے، میں کہاں گا لوگوں دنیا دیتے ہر مسلمان دا فرض بندا ہے کہ نال دی گلی چ دیکھے اپنے محلے چ دیکھے سن لو ذرا دھیان نال کس طرح دا انداز ہونا چاہیے۔ عزیزان من رمضان دا مہینہ ہے، اللہ دے نبی فرماندے نے جڑا روزیاں دے اندر ایک نیکی کردا ہے اللہ انہوں 700 گنا زیادہ بڑھا کے اجر عظیم عطا کر دیندا ہے۔ اے رمضان المبارک دا مہینہ قسمت والے نصیب ہوندا ہے، اور اللہ کریم نے فرمایا کہ اس مہینے دے اندر میں دوزخ دے دروازے بند کر دینا۔ اور ایک گل یاد رکھیا جے جڑا بندہ رمضان چ بھی شرارتاں کردا ہے، جڑا رمضان چ بھی کسی دی عزت برباد کردا ہے، جڑا رمضان چ بھی کسی دا برا سوچدا ہے، جنہیں ویکھنا ہوئے نا شیطان نو تے لاک ڈاؤن اللہ ہر سال کردا ہے جہنم دروازے بند جکڑ دیندا اللہ، مگر اس دے چیلے پوری دنیا پھیل جاندے۔ تے نبی پاک نے فرمایا وہ جدو چاند رات نو آزاد ہوندا ہے نا تے سب تو زیادہ خوش کدے تے ہوندا ہے جڑا او دا چیلا انہوں جا کے کہے کہ میں فلاں مسلمان گھرانے چ دوواں جیاں دی آپس چ لڑائی کرائی سی، جنہیں مرضی او دے چیلے کہنا میں انج کیتا او کہندا کچھ نہیں کیتا، مگر رمضان دے مہینے میاں بیوی چ جڑا بندہ لڑائی پواندا ہے، جڑی عورت لڑائی پواندی، چاند رات نو شیطان اس تے سب تو زیادہ خوش ہوندا۔ آج دیکھ لو مسلمان رمضان چ بھی ایک دوسرے لڑی جا رہے، رمضان چ بھی اسی ایک دوسرے زید بازی کرنے برداشت نہیں۔ روزہ تو برداشت دا درس دیندا، روزہ عدم برداشت دا درس نہیں دیندا، روزہ صبر دا درس دیندا ہے، روزہ جذبہ اثار دا درس دیندا ہے، اور روزہ انسان نو پابند کردا ہے کہ اگے چیز پئی بھی ہے کھانی نہیں۔ غسل کر رہا ہے پانی دا قطرہ بڑا ٹھنڈا ہے، گرمی بڑی، کلی بھی کر رہا ہے، مگر انسان دا اندر ایمان کہہ رہے نا ایک قطرہ بھی اندر نہیں جان دینا کیونکہ میرا اللہ میں دیکھ رہا ہے۔ جڑے بندے دا ایس چیزاں دے نال روزہ ہے او دا روزہ ہے، باقی سارے ہمیں بھوکے پیاسے پھر دے۔ اسی کنے کو قواعد دے پابند، کنے کو حداں دے پابند۔ جدو عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام دینا نہ پاک ماننے والوں مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں حاضر امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا نے دنیا دیتے کنیاں چیزاں دا درس دیتا ہے۔ میں روزے دے جناب اعلیٰ فوائد بیان کر رہے ہیں، روزے دے اصول بیان کر رہے ہیں، قواعد و نظریات بیان کر رہے ہیں۔ روزہ ایک مشق ہے، میں مشق بیان کر رہے ہیں۔ مسلمانوں نو روزہ سکھان واسطے آندا ہے، روزہ دنیا چ کیا پیغام دین واسطے آندا ہے۔ عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں ایسی تو کوئی بات نہیں کرانگا جنرال تہار دی توہین ہوئی،
असहाबे नबी दी तौहीन होवे, आले नबी दी तौहीन होवे, अस्तगफिरुल्लाह माज़अल्लाह अलयाज़ु बिल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। अज़ीज़ा ने मन जदों इमाम आली मुकाम हसनैन दे नाना जान मानने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, हज़रत इमाम हसन रज़ी अल्लाह तआला अन्हु ए आले रसूल खानदान रसूल दे अंदरों तरबियत नहीं है। जदों इमाम आली मुकाम दे नाना जान दा कलमा पढ़ने वालों, मेरे मदनी करीम आका दी नज़र पई है, मेरे नबी करीम दी तनबी गोद दे अंदर हजूर दा प्यारा नवासा तरबियत लै रहा है। तो आओ मैं तुहाडे सामने नक्शा पेश कर जावाना, अर्ज करना चाह रहा मैं अजीज़ा ने मन जदों इमाम आली मुकाम दे नाना जान दा कलमा पढ़ने वालों, मेरे मुबरे सादक नबी दा कलमा पढ़ने वालों, आज रमज़ान मुबारक दा महीना है, इहदे अंदर जितना सदका खैरात कर ले तेरी नजात वास्ते काफ़ी है, जितना खर्च कर ले तेरी नजात वास्ते काफ़ी है। अल्लाह जानदा वे, हो सकता जिंदगी च दोबारा दिन नज़र ना आवे, दोबारा महीना नज़र ना आवे। कितने लोग ने जेड़े तेरे मेरे प्यारे पिछले रमज़ान चल्ला नूं प्यारे होवे, ते आ मैं तेरे सामने नक्शा रख जावाना, सदका रद्दुल बलाए खान वालियां मुसीबतां नूं टाल दिंदा है। अर्ज करना चाह रहा मुसलमानों, इमामुल अंबिया नूं मानने वालों, हज़रत इमाम हसन रज़ी अल्लाह तआला अन्हु, ए मीरा सुनो ध्यान नाल, मेरे नबी दा प्यारा नवासा है। अली का घर भी क्या घर है, जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही खेरे खुदा मालूम होता है। हाले तहार दा तज़किरा आ गया वे, खानदान रसूल दा तज़किरा आ गया है, नबी करीम दे बच्चों दा तज़किरा आ गया वे, ज़हरा दे लाल दा तज़किरा आ गया वे। आओ इस दोस्ता मुसीबत दी घड़ी अंदर मैं मुसलमानों नूं ऐसा वाक़या सुनाना चाह रहा वी जिहदे नाल मुसलमान दा भला हो जाए, हमसाए दा भला हो जाए, रिश्तेदार दा भला हो जाए, नबी यार बेली दा भला हो जाए। अर्ज करना चाह रहा मैं मुसलमानों, जदों इमाम आली मुकाम दे नाना जान दा कलमा पढ़ने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, अर्ज करना चाह रहा मैं हज़रत इमाम हसन रज़ी अल्लाह तआला मदीने दे बाजार च ने। अज मस्ते नबी च जान नूं लोग तरसदे, मेरे मालक अपने महबूब दी मस्जिद दे दरवाजे खोल दे साडे वास्ते, अपने घर दे दरवाजे साडे वास्ते खोल दे। हाशिमे दा रे पैगंबरे में उठाया होता, काश में रे पैगंबरे में उठाया जाता, कदमों में सरकार के पलकों को अकीदत में बिछाया होता, दाएं से हजूर आते, दाएं से हजूर आते, बाएं से गुलामते, देखने का आका को गुलामों को सरूर आता। क्या कमली वाले महबूब दी शान दे क्या कहने, मालिक ने पेरियाज ने परमावतीनी वज़ैतूनी व तूर सीनीना व हाज़ल बलदिल अमीन, लक़द ख़लक़नल इंसान फ़ी अहसनि तक़वीम। बेनियाज़ ने फरमाया कुल्ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मुवद्दता फिल कुर्बा। बेनियाज़ ने फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज्सा अहलल बैति व युतहिराकुम तत्हीरा। बेनियाज़ ने फरमाया अपने महबूब दी शान च, अपने नबी दी आल दी शान च, बेनियाज़ ने फरमाया
الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔